أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم. میں اپنے سارے معزز مہماناں دا بہت شکر گزار ہاں کہ ساری ہی کال تے سارے الحمدللہ پہنچ گئے ہیں. اسے جتنا سادہ فائدہ نہیں، اسے تھوڑا اپنا زیادہ فائدہ ہے، کیونکہ جڑے سارے باسی ٹریکٹر اینڈ موٹر تو ٹریکٹر گھن کے ویندے پین، کیونکہ سارا علاقہ سرکی ہے. نیٹ تے ویڈیو ہوئی ہوندی کہ میں تقریر جڑی کرے ساں یا الفاظ بیان کرے ساں سرکی چ کرے ساں، کیونکہ جڑے آئے بیٹھے انہاں زیادہ فائدہ تھی وے سن دا تے ہر کوئی کے رند ہے. لہذا جڑے ایتھے آون دا باون دا مقصد آبادی ٹریکٹر یا ٹریکٹر گھن کے ویندے ہیں یا گرد و نواح تو لوگ گھن دے ٹریکٹر، تو اکثر لوگوں نو بالکل علم ہی نہیں ہوندا کہ ایک نواں ٹریکٹر 33 لاکھ دا کئی سوٹا والے بھی ہیں او گھن کے ویندے، انہاں نوں پتہ نہیں ہوندا بھائی یار اساں گھن کے گئے دا موبائل کس ہو سی کی چیز استعمال کرنی ہے، بس ڈرائیور انہیں چلا گیا انہیں بس خراب ہی گیا کہ مستری کو ہی بان کے کھلا دیتا. تو مقصد ہے بھئی آج سارا پروگرام ہے تیڑا سا منعقد کیتا ہے صرف اپنے جڑے سارے علاقے دے ہیں، خاص طور تے سارے ڈسٹرکٹ بکھر دے جڑے بندے ہیں انہاں واسطے بھی، تاکہ انہاں اویئرنیس آ ونجے بھئی اساں کیویں ہک ترتیب نال کام کرنا ایک نئی شے جنے کی اس طرح ہے. تو اس مارے اساں اپنے یہ سارے الہابی ٹریکٹر دے سی او اے بھائی عثمان صاحب میں نال بیٹھے کی ازیا تو بھائی مشتاق صاحب بیٹھے یہ تھانوں پوری گائیڈ لائن دے سے نا بھائی آیا وی تساں ایک ٹریکٹر دیتا اے او کیویں دے چلاونا دا اے تے ہر زمیندار نو آندے کیونکہ چلاونا جو انہاں ہے کوئی انہاں دا نہیں چلاونا، بڑاونا انہاں دا کام ہے چلاونا انہاں دا کام ہے. سارے نالو یہ گل بہتر ہونی چاہیے کہ چلائے تو میں لگی ہے کہ جو انسان خراب کی دوڑے تے ہم کیڑی شے لے ہی سمجھ کیدا ہونی ہے میں ایئر کلینر دے مولے لے بعد لوگ کرے نہیں پیا تے جرمن ودے ہتا رہا ہے، لیکن یہ ایک مثال ہے میں مون دے لوکاں دے لیکن کرنا چاہیے مثال ناک بھرا ہے تے بلا تو صاف کریں یہ چیز ساری تو دسے دے یہ لوگ میں اپنے یوٹیوب دے آ دے بھائی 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 جان اسا اے مسئلہ اندے ٹریکٹر کیویں کلیم کروں کی حساب ہوندے دا، اس مارے یہ سارا یہ محفل بندے تے بیٹھی ہے سارے سارے کو مزید بندے بیٹھے ہیں زمیندار ہیں بیٹھے ہیں علاقے دے اسی مارے ہیں بیٹھے ہیں یہ الگاز کی کمپنی تو بندے ہیں بیٹھے ہیں سپیشل اندے ہیڈ آفس لاہور ہے، کیونکہ یہ بھی کلیم دیتا ہے الگاز کی دیرہ خانی ہوندے لاہور رہندے اتھو کلیم بان کے ہاتھ آنا ہوندے یہ بھی منظور شدہ ہے نہ مستری ہوندے سارے بھی مستری بھی بیٹھے ہیں جڑے الگاز دے منظور شدہ مستری ہیں اون دے بارے بھی بھائی عثمان کو مکمل گائیڈ ہیں تے ایسی کوشش کرے پر ہماری زبان نہیں سمجھ آ گئی انشاءاللہ. اس تو بعد یہ لوگ سوال کریں گے بھائی جان بھائی اساں ٹیکٹ جو گھن نہیں ہو رہا کلیم ہو گیا کیویں مسئلہ ہے وہ میرے کو سوال کریں گے میں انہاں جڑا ہو سمجھے کوشش کریں گا اپنے جان بھائی بھائی جان پورا مکمل تصدیق نہ جڑا جی سسٹم بن رہا اپنے اپنا کوشش کریں گے. دوسری گل ہے بھی ہوں آج سارے کو یہ بھرپور موقع ہے یہ اندر آپ کو جڑا سوال ہو سی وہ ایک علیحدہ ایک تھوڑا یا ٹائم ہو سی سارا کو سوال ہو سی یہ تسا سوال کرے سو یہ انہاں دے جواب دے سی باقی اگر کہندا کوئی مسئلے مسائل ہونے نہیں میں بھائی تھوڑے بہو کہ ڈائریکٹر یا اے چیز ہونی چاہیے اس طرح ہویا اس مارے تسا اپنے سوال جڑے ہو سی انہاں دے کرے سو انہاں دے بارے کوئی ڈسپلے تے جڑی چیزاں استعمال نہیں اور انہاں لائن میں کیوں لائیں ہیں انہیں ایک بار ڈسپیسن بھی نہیں کیڑے فوائد ہیں انہاں استعمال کرنے کیا چیز ہیں. تو لہذا سب تو پہلے میں بھائی اشتراک نو آتا کہ آپ نا تھوڑا جی آ کے الہوالی دے متعلق مثال ہے اس تو بعد بھی عثمان نو کافی سارا ٹائم لے تو کیونکہ انہاں دا زیادہ لمبا جوڑا پروجیکٹ ہے وہ مکمل ہے آج دے بارے مکمل ہر چیز دے بارے پر بھی سہتے ہیں انشاءاللہ ادھر بڑا فائدہ جوڑا استعمال کوئی سے اس نو کیونکہ انہاں دا کام ہی ہوں دے فیلڈ دے چیک کرنا بھی آیا کہ وہ کام کیمیں آ دیندہ کیا ٹریکٹر دے پرفارمنس کیے رہے نہ کسی کا ہمیں یہی کہے یہ پل زندگی کا ہمیں اب
ਕਹਿੰਦਾ ਜੀ ਪਿਛਲਾ ਹਿੱਸਾ ਖੋਲੋ ਜੀ, ਇਹ ਹਾਂਡੀ ਖਰਾਬ ਹੋ ਗਈ, ਹਾਂਡੀ ਪਾਓ। ਇਹ ਜੀ ਪਿਛਲਾ ਹਿੱਸਾ ਖਰਾਬ ਹੋ ਗਿਆ ਜੀ, ਇਹਦਾ ਘਰਾ ਪੀਣਾ ਟੁੱਟ ਗਿਆ ਜੀ, ਉਹ ਕੀ ਕਰੀਏ ਜੀ, ਹੁਣ ਪੁਰਾਣਾ ਟਰੈਕਟਰ ਹੋ ਗਿਆ। ਉਹਨੂੰ ਇਹ ਨੀ ਪਤਾ ਮਕੈਨਿਕ ਨੂੰ ਕਿ ਬਾਈ ਪਿਛਲਾ ਹਿੱਸਾ ਖਰਾਬ ਕਿਉਂ ਹੋਇਆ, ਇਹਦੀ ਕੀ ਮਜਾਲ, ਇਹਦੀ ਹਿੰਮਤ ਕੀ ਹੈ ਕਿ ਖਰਾਬ ਹੋ ਜਾਵੇ। ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਚੰਗਾ ਤੇਲ ਪਾਓਗੇ ਖਰਾਬ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਇਹ ਮੈਂ ਬਜ਼ਾਰ ਤੇ ਖੁਦ ਸਟਾਂਪ ਲਿਖਣ ਨੂੰ ਤਿਆਰ ਹਾਂ, ਓਫੀਸ਼ੀਅਲ ਕਹਿ ਰਿਹਾ। ਲੇਕਿਨ ਲੋਕ ਤਾਂ ਆਦਨ ਜੀ, ਲੇਕਿਨ ਕੁਝ ਹਮਾਰੇ ਕਲਾਇੰਟਸ ਬੈਠੇ ਉਹ ਕਹਿੰਦੇ ਕਿ ਇਸ ਕੇ ਅੰਦਰ ਸੀ ਐਲ ਡਾਲਨਾ ਚਾਹੀਏ, ਮੋਟੇ ਵਾਲਾ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਕਰਦਾ ਡਾਕਟਰ, ਇਹ ਕਿਆ ਮਸਲਾ, ਆਪ ਮਤਲਬ ਮੁਬਲੈਲ ਡਾਲਨੇ ਕੋ ਬੋਲ ਰਹੇ, ਉਹ ਮੋਟਾ ਡਾਲਤੇ ਹੈ ਸੀ ਐਲ, ਗਰੀਸ ਵੀ ਸਾਥ ਮੇਂ ਡਾਲ ਦੇਤੇ ਹੈ ਕਿ ਜ਼ਿਆਦਾ ਪਕੜ ਹੋ ਗਈ ਉਸਕੇ ਸਾਥ। ਸੱਚ ਮੇਂ ਬੈਠੇ ਹੈ ਸਾਰੋ ਤੇ ਪੂਛ ਲੋ, ਡਰਮੀਓ ਮੇਂ ਵੀ ਗਰੀਸ ਡਾਲਤੇ ਹੈ, ਬਲਕਿ ਐਸ ਟੀ ਬੀ ਵਾਲੀ ਕੁੱਪੀ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਆਈ ਹੋਈ ਹੈ, ਉਹ ਡਾਲ ਦੇਤੇ ਹੈ ਇਸਕੇ ਅੰਦਰ, ਜ਼ਿਆਦਾ ਗਾੜਾ ਹੋਗਾ, ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਗੀ, ਇਹ ਕਿਆ ਮਸਲਾ, ਇਹ ਵੀ ਤਾਂ ਮਸਲਾ, ਇਹ ਤਾਂ ਬਿਲਕੁਲ ਪਤਲਾ ਆਇਆ ਹੈ, ਇਹ ਤਾਂ ਹੋਰ ਆਵਾਜ਼ ਬਣੇਗਾ ਇਸੇ, ਇਹ ਤਾਂ ਆਪਣੇ ਬਤਾਇਆ ਨਹੀਂ ਹੈ। ਫਿਰ ਇਹ ਹੁਣ ਮੈਂ ਦੱਸਣ ਲੱਗਿਆ, ਨੋਰਮਲੀ ਜਿਹੜਾ ਟਰੈਕਟਰ 100 ਕਿੰਡੇ ਚੱਲ ਗਿਆ, 200 ਚੱਲ ਗਿਆ, 500 ਚੱਲ ਗਿਆ, 1000 ਚੱਲ ਗਿਆ, 2000 ਚੱਲ ਗਿਆ, ਪੁਰਾਣਾ ਟਰੈਕਟਰ ਹੈ, ਤੁਸੀਂ ਉਹਦਾ ਤੇਲ ਕੱਢੋ, ਉਹਦਾ ਟਿਊਬਾਂ ਦਾ ਤੇਲ ਕੱਢੋ। ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਉਹਦੇ 'ਚ ਆ ਤੇਲ ਪਾਉਣਾ ਹੈ ਨਾ, ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸਾਂ ਕਿ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੰਪਨੀ ਨੇ ਸਪੈਸ਼ਲ ਰੈਸਿਪੀ ਤੋਂ ਇਹ ਹਾਈਡਰੋਲਿਕ ਟਰਾਂਸਮਿਸ਼ਨ ਤੇਲ ਬਣਾਇਆ। ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਇਸ ਤੇਲ ਦੀ ਸਾਈਕੀ ਨੂੰ ਸਮਝਦਾ ਹੈ, ਇਹ 100 ਵਿਸਕੋਸਟੀ ਗ੍ਰੇਡ ਦਾ ਤੇਲ ਹੈ, ਦੇਜੇ ਵਿੱਚ ਕੰਪਨੀ ਨੇ ਐਡਿਟਿਵ ਪਾਏ ਨੇ ਗੇਅਰ ਲੁਬਰੀਕੈਂਟ ਨੰਬਰ 3, ਜਿਹੜਾ ਬਿਹਤਰੀਨ ਬੈਸਟ ਹੈਗਾ ਮੈਨੂਅਲ ਗੇਅਰਾਂ ਵਾਸਤੇ। ਇਹਦੇ 'ਚ ਐਸੇ ਐਡਿਟਿਵ ਅਤੇ ਕੈਮੀਕਲ ਯੂਜ ਕੀਤੇ ਗਏ ਨੇ ਸਰ, ਕਿ ਤੁਹਾਡੇ ਟਰੈਕਟਰ ਦੇ ਪਿਛਲੇ ਹਿੱਸੇ ਨੂੰ ਠੰਡਾ ਰੱਖੇਗਾ। ਤੁਸੀਂ 40-50 ਡਿਗਰੀ ਸੈਂਟੀਗ੍ਰੇਡ 'ਤੇ ਵੀ ਕੰਮ ਕਰਵਾਓਗੇ, ਟਰੈਕਟਰ ਗਰਮ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ, ਟਰੈਕਟਰ ਦਾ ਕੰਮ ਬਿਹਤਰ ਰਹੇਗਾ।